خاصر دگاننا شاعرین انتون چاغیش سالارا استاد موسی ساجننا اور آواز اٹ گلوکار ستارا دلنا استاد موسی ساجننا رابطہ نمبر 0593948477 منتوار باز باز ایم پری کنے امر کے تنے خدا خدا نن کش کا تنا استان اوئے نائنا ایم پری کنے امر کے تنے خدا خدا نن کش کا تنا استان اوئے نائنا ایم پری سنٹی چنک ایم پری ندی دلک ایم پری سنٹی چنک ایم پری ندی دلک ایم پری کنے امر کے تنے خدا خدا ننے کش کا تنا استانی او اینا اینا ننے کش کا تنا استانی او اینا اینا ایم پری سنٹی چنک ایم پری ندی دلک ایم پری سنٹی چنک ایم پری ندی دلک ایم پری کنے امر کے تنے خدا خدا ایم پری کنے امر کے تنے خدا خدا
nani kishkate na ustani wo inaina nani kishkate na ustani wo inaina ain paris annati chunak ain parina didilak ain paris annati chunak ain parina didilak शेर पाना दाऊस दी और तो सफाए है खुदा दाऊस दी और तो सफाए वो खुदा परी किले अमर के तेने खुदा खुदा ऐ परी किले अमर के तेने खुदा खुदा नने किसका तेना उस्तानी वो इनाइना नने किसका तेना उस्तानी वो इनाइना ऐ परी सन्नटी चुनक ऐ परी न दीदिलक ऐ परी सन्नटी चुनक ऐ परी न दीदिलक।